پارٹیاں اچھنیاں شروع ہوئی پیاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب خورشید صاحب۔ کشمیری صاحب جناب، ماشاءاللہ۔ آؤ جی، ویلکم، ویلکم جناب، ویلکم، بسم اللہ۔ لیاندیاں فریش تازیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور سناؤ؟ الحمدللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم بیک زید صاحب۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ حضرت۔ ماشاءاللہ جی۔ اج اساں کیک وی نال آندا جی، اپنے چینل نی اینیورسری نا، او وی اتھے سیلیبریشن ہوسی جی۔ ماشاءاللہ، ظہیر صاحب نال، ماشاءاللہ، تے ماشاءاللہ۔ ادریس جگا صاحب نال، تے خورشید جگا صاحب وی آئی گئے۔ سارے دوست جی، تے تھینک یو ویری مچ ظہیر صاحب۔ اے جناب، اور ساڑے مہمان جناب راجہ رفاقت صاحب، فیصل برکت صاحب تے جناب سرفراز صاحب۔ آؤ جی، ویلکم جناب، بسم اللہ۔ ویری مچ جی جناب، اللہ خوش رکھے۔ ویلکم جناب، ویلکم، بسم اللہ۔ بڑا انتظار سی جناب، پاکستان تو واپس اچھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی مہربانی سر۔ السلام علیکم۔ بسم اللہ، سر صاحب کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی۔ ہاں جی، ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ہن او نہیں چل، فیل ہونے تو بعد مانا۔ جیڑے او فیل کیٹیگری ہونی ہے، کیڑی کیٹیگری فیل ہوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب جگا صاحب، آؤ جی، ویلکم، بسم اللہ۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ بسم اللہ۔ خیریت ہے؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جناب واجد عرف جگا صاحب، آؤ جی، بسم اللہ، السلام علیکم۔ آؤ جی۔ ماشاءاللہ۔ السلام علیکم جناب۔ میں پہلے پوچھی کہ جو سینئر جھوٹ مارے نا، صحیح بھائی۔ کوئی فرق نہیں پینا جی۔ سوہنا بنا جی۔ ماشاءاللہ۔ اے ظہیر صاحب کو لگے سن۔ اچھا، بس، اچھا۔ اچھا۔ تھلا ٹھیک رہیا ہمارا۔ تھلا ویسے بیسٹ رہنا بندہ۔ مزے نال۔ میں آواز بھی چیک کری کیوں؟ سوری۔ اچھا۔ او تو۔ پہلے ایک تو میں سٹاں۔ ہاں، ہاں، سٹو نہیں، ہاں، ہاں۔ سوئی، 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 سوئی۔ اچھا۔ اچھا، بنی ہے لگی ہوئی سون جی۔ ہاں، ہاں، ہاں۔ کٹی ہوئی، کٹی دا نواں کلپ بنائی کے۔ ہاں، پھر آن کریے۔ ہاں جی۔ ہاں نا، ایک منٹ، ٹھہر، ٹھہر، ٹھہر جی، ہاں جی، سمجھ سٹو نا۔ اچھا۔ اچھا جی۔ کیا سٹاں؟ مائی سٹاں۔ تے سوئی پار تے سو نال وچ سوئی۔ اچھا۔ جی، میں تو پٹرول ہی پانا۔ کیک کٹنی پرسوں گیا ہوئی۔ زیادہ سبسکرائبر تو زیادہ لائک۔ ہاں، برکت اس چ ہی ہے نا۔ چلو جی۔ ویڈیو جی۔ چلو۔ اچھا، سارے چلو جی، بسم اللہ۔ چلو جی، اے نالے، آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جی۔ واہ جی۔ بس جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آؤ جی۔ واہ جی۔ جناب مبارک ہے جی۔ خیر مبارک ہے جی۔ تھینک یو ویری مچ۔ سارے دوستاں کی مبارک ہے جی۔ زبردست گیدرنگ ہوئی ہے جی، جیڑی بڑی خوشی ہے۔ اے نال دا ایک بہانا سی، کیک کٹنے نا ایک بہانا سی۔ چلو گیدرنگ ہوئی ہے دوستاں، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی۔ بڑی مہربانی جی۔ سب جگہ جی، سارے دوستاں یاراں نے جی بہت نوازے جی، جیڑے کٹھے ہوئے نا ہن۔ سارے انہاں کوالیفائی سی۔ سارے تھوڑا کوالیفائی، منہ میٹھا کرنا سارے جی۔ لو جی، ماشاءاللہ، مبارک۔ لو جی۔ ماشاءاللہ، بڑی مہربانی۔ اچھا، اس خوشی نے موقع پر اپنے سارے سبسکرائبر نا میں شکریہ ادا کرنا جی، انہاں سارے بندیاں نا، دوستاں نا، بھیناں بھراواں نا جنہاں سپورٹ کیتی ہے۔ تے کوشش یہ ہے کہ ماڑی تے ظہیر صاحب نی کہ اساں جتنا بہتر تو بہتر کری سکنے آں کراں، پر یہ ہے کہ یہ پردیس ہے، یہ نہ بھولیا کرو کہ جڑے اپنے دیش وچ بندے جڑے اتھے موجود نے یوٹیوبر، انہاں کی ذرا فری ہینڈ ہونا ہے، 24 گھنٹے کری سکنے۔ اساں نے ذرا کم وی تے باقی معاملات وی آڑے اچھنے رہنے، جس طریقے کسے لے اساں ویڈیو ٹائمے نال اپلوڈ نہ کری سکنے، ٹھیک ہے۔ سپورٹ تساں نی چاہیدی ہے، مین ایونٹ اساں سارے کور کرنے ہیں، تکو عیدی پر سارے اساں پردیسیاں بھراواں کی تکی سکنے ہو، تساں اپنے دیش وچ سارے لوگ تکی سکنے ہو۔ اسے طرح تساں کی ریکویسٹ یہ ہے کہ پلیز سپورٹ جاری رکھو۔ انشاءاللہ ساڑی کوشش ہے کہ بہتر تو بہتر اساں پروگرامنگ کراں، تساں کی دساں، ساری کمیونٹی کٹھی ہونی ہے، دسنے آں۔ اے تکو اساں پردیس وچ دیس نی یاد منائی رہے آں، سارے دوست یار۔ بڑیاں بڑیاں مبارکاں جناب۔ بہت نوازش جی۔ ہن ظہیر صاحب کولوں میں آکھساں جی کہ ذرا اے ریکویسٹ کرساں کہ اس موقع پر ساڑے چینل نی اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جیسا کہ تساں پتہ بھائی، دیس ٹو پردیس چینل والے اساں کول اج آئے تے باقی ویڈیو اساں تساں کی دسی ہے، کھانا بنانے نہیں دسی، لیکن کھانا کھانے نی تساں دسی ہے۔ ہن اساں تساں کی انہاں نال ملاقات وی کرانے آں، ساریاں بندیاں نال۔ ماڑے نال رہیو، اچھو تساں انہاں نال ملاقات کرانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ ماڑی طرفوں سارے تکنے آلے کی، ظہیر صاحب نے ویورز کی محبت بھرا سلام جی۔ تے باقی سارے جتنے دوست یار ہو، سارے کی اپنے دیس وچ جتنے پاکستان، آزاد کشمیر، جتھے سعودیہ، دبئی، اورے پرے تکی رہے ہو، سارے کی جناب اساں لیڈز بیسٹن چوں سلام پیش کرنے ہاں۔ اس تو بعد میں شکریہ ادا کرنا جی انہاں سارے دوستاں نے جتنے بیٹھے ہوئے، جنہاں ٹائم کڈیا تے اج ساڑے چینل نی اینیورسری سی، او وی خصوصی طور پر، تے اے ظہیر صاحب نا میں بہت شکریہ ادا کرنا واں جی کہ انہاں خصوصی طور پر کھانا تیار کیتا ہے، بڑا زبردست کھانا سی جی، سٹارٹراں تو کنی تے مین ڈش سی جیڑی نا لامب، یقین کرو جے میں پچھلے روزیاں تو کنی تے اج تک اتنا کھانا نہیں کھادا جتنا اج کھادا ہے۔ پورے ڈیڑھ مہینے وچ اتنا نہیں کھادا، کوئی دو ترے روٹیاں کھائی گیا میں وی اج، ٹھیک ہے۔ اس نی وجہ اے کہ انہاں پتہ نہیں ریسپی کیسی سی، بڑا زبردست کھانا سی۔ انہاں آکھیا جی ماڑے دوست نے منہ پر، یقین منو میں صحیح بانا، بہت زبردست کھانا بنایا انہاں اج۔ تے شکریہ وی انہاں نا کھانے نا وی، تے باقی ٹائم دینے نا وی کہ اساں کی جناب جلے آواز کرنے آں، اے ساڑے چھوٹے بھائی نے، اسے ویلے اساں کی کوئی نہ نہیں کرنے۔ نہ طبیعت ناساز سی انہاں نی، کلے تو پھر وی ادریس صاحب نی وی، پر اے پاکستان چوں آئے نے، پتہ تساں کی بندہ تھوڑا بہت گڑبڑیشن ہوئی جانی ہے، تے اجے بیک ٹو نارمل نہیں آئے دوئے جنے، تے پھر وی انہاں نا بہت اپریشیٹ کرنے جی، انہاں اساں کی اتنا خصوصی یادگار موقع دتا ہوا سارے دوستاں یاراں کی رلی تے کٹھیاں بہنے نا، تے سپیشلی اج سپیشل اپیئرنس سی فیصل برکت صاحب نی، تے اے وی میں امید کرنا کہ تساں سارے اپریشیٹ کرسو، اساں سارے جڑے پردیس وچ بہی تے تساں کی ساریاں کی لائیو دسیا ہوا کہ اساں کس طرح اتھے زندگیاں گزاری رہے ہیں، ٹھیک ہے۔ پرسنلی ایک ایک بندے کول پچھاں کہ کھانا کہہ جا سی تے بہوں لمبی ہوئی جاسی فلم، خالی یک آواز دسو جی، کھانا کہہ جا سی؟ ماشاءاللہ جی، زبردست۔ بس جی، بالکل سارے ووٹ آئی گئے جی، ایک پاسے پتہ لگی گیا۔ ریکویسٹ یہ ہے، پلیز جانے تو پہلے ایک نکی جی ریکویسٹ یہ ہے کہ اپنا کشمیری شیف چینل ہے جڑا، اے سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اس نے پر جناب اگے مزید ادریس جگے ہوراں کتنی واری بائی ہے، کوئی پائی پیسہ خرچہ نہیں، کوئی کاسٹ کونی، نہ تساں نی کوئی ڈائریکٹ ڈیبٹ جانی ہے، مت سوچو کوئی پیسے سبسکرائب کرنے نال پیسے نکلی جاسن، کوئی ایک پینی بھی نہیں خرچہ ہونی تساں نی، صرف حوصلہ افزائی ہوسی۔ اے جڑے 5 گھنٹے لگنے نے، ایک ویڈیو جڑی تساں 10، 12 منٹاں نی تکنی ہو، اس نے پیچھے پوری دیہاڑ ہونی ہے، ٹھیک ہے؟ پیار محبت خوشی دیسو تساں کی اللہ تعالیٰ بالکل، بالکل، بالکل۔ تے اے حوصلہ افزائی کرو، میں انہاں نی نہ میں آخنا، ہر بندے نی حوصلہ افزائی کرو جڑا ایفرٹ کری رہیا ہے، تساں نے پبلک نے مارے کری رہیا۔ اساں اپنی ویڈیو بنائی، آپ نہ تکنے، تساں نے مارے کری رہے ہیں۔ تے تکو جتھا بھی خاص اپنی کمیونٹی نے مسئلہ ہونا ہے، عید ہونی ہے، مسجداں وچ ظہیر صاحب فلماں بنانے نے، میں بنانا، ایک ٹائم کڈی تے بنانے اساں کوئی یوٹیوب والے پیسے ایک چھوڑو، کیڑی گل ہے، جلا لفظ پتہ ہے تو کہ بھائی نے اس تو زیادہ خرچہ ہوئی جانا سارا۔ پر یہ ہے کہ صرف تساں بندیاں نے دلاں چ رہنے نے مارے، دلاں چ کار کرنے نے مارے اساں اتنی ایفرٹ کری رہے ہیں، لہذا کنجوسی نہ کریا کرو، چینل کی لائک کرو، سبسکرائب کرو، حوصلہ افزائی کریا کرو سارے نے۔ اپنا کشمیری شیف جی، اپنا کشمیری شیف زندہ باد۔ بس جی، میں ہن اجازت چاہساں جی، ویورز زیادہ ٹائم چاہیے کہ تساں نال ظہیر صاحب میں اشارے کرائی رہے ہیں کہ ٹائم بہت اپر ہوئی گیا، جس طرح میک اپ چڑھے لینے نو میں ساری جناب لمبا ہوئی گیا ولاگ۔ تے اللہ ظہیر صاحب نے چینل کی دن دگنی تے رات چگنی ترقی دے جی، ماڑی دلی دعا ہے، آمین۔ غلطی گستاخی معاف جی، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔